በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አደረ ላዕሌሃ ቃል ሥጋ ኮነ ወተወልደ እምኔሃ ክሳዕዚ ሓሙሽተ ኣዕማደ ምስጢር እናተዛረበ መፀ ዘቅድመ ሃሎ ኢሉ ምስጢረ ስላሴ ዘመፃ ኢሉ ምስጢረ ስጋዌ ህፅበተ መድኃኒት ኢሉ ምስጢረ ጥምቀት ፈውስቲሳ ኢሉ ምስጢረ ቁርባን ወተንሳእ ኢሉ ምስጢረ ትንሣኤ ሙታን ካብዚ እንዳሓር ነዚ እናዳጋገመ ይኸይድ እምበር ካልእ ኣይእቱን እዩ በኣምላክነቱ ዘይሓምም ብሰብነቱ ዝሓመመ ናቱ ሕማም ንኣምን ኢና ዘተወልደ በስጋ ዘእየትወልደ በአምላክነቱ ዘይውለድ ብሰብነቱ ዝተወልደ ናቱ ሕማም ንኣምን ኢና ብሰብነቱ እምበር በአምላክነቱ ስለ ዘይተወልዶ አኮ ወልደ ማርያም በመለኮቱ ዘእንበለ ዳይሙ በስርዓተ ትስብእቱ ከም ዝብል አንድም 5500 ዓመት ቅድሚ ምፍጻሙ ዘይተወልደ 5500 ዓመት ምስተፈጸመ ዝተወልደ አይሁድ بهجي كوردي كولدي لهم صبيوا خاب حج اندحر زي ورد زي ولد تنبالات الله حديو اي وردني اي ولدني زبلو 5500 عام مستفصم زتولد ناتو حمام نامنينا مويتو يا ولدا نعم ناي بحري ودو مويتو خلو هاويو عندن مويتو هايو مويتو تنسى تجمع زي تجمع زي حمم حمامات بالعلاقة كم يلي خون تبلكا زي وسن برتوسنة زي وسن كابتوسنة زي حممون حمام بال زحاتياتنا ناس انزعلوا حاتيات بباريو حاتيات زي بلو كله حاتيات ناس تقبله تولى كمثل جويان كم زبل عندم فد حاتيات ناس تقبله بحاتيات حزبي بس على موت وانت زي توفيت اذا حزب كم زبل مويتو حيوة مويتو تنسى عندم مويتو هياو مويتو كله هياوي امساميات امحرقا ايها كابتو بقويتو نتزلو اب نبز عالم مسا عندم كاب سمايات كاب اب نبز عالم مسا عندم امساميات ما بابن حدا وغنيو كابتو بقويتو نتزلو اب نبز عالم مسا بلا كاب العلنا نابتحتنا كاملات ناموسان كابركت ناب جزف مسأ تولد كبلي تولد كبل تسبع تسجب ورد أهيا يبلو بهما تزياه بيزونا مسيو بسبنتو صوات ومكرات قبلوا أدحننا ودمو كبور منفس هيوة منفس كبليوم وقدسات المنفس وهابنا كبر نفس هيوة نفس زخون كبر دوما هابنا عندهم ومنفس القدسات إلو أو المستاجع ينبوي ويلو حتى نسا حتى كبر الزخون قدس سجوا هبنا ومعي من سيهزئنا ما يقرر دم هبنا نزس وما يمقرره ينت عف من ثاني يبلو إلو ما يجوا هبنا زيابر مستعلبهم اللي يفرهوا بسقوهم قصفناي بنفسهم خنناي إلهم فرحهم أبزم لخو حاديرو فلتز جلس نسيو صوبا أكو بفراته ساعة أويه إنفنو كني راكية كم زين اسم مثلهم لزلافو حلو زل العالم فسيما حاديروهم سلازندر زنتو صهاي زبنت ياهو يبي آمونو يوس لباسي أملاك لقدسان بومو أهادو تريد مآلته وليديته كم زيهم وأتو كم زين زرسين نتشران كله فنوت سيطان كاب كله مجد سيطان زفلينا نسيطان تاي مجد اللو انت بلنا نسوز نبرو له قحدات نسب وصل له حطيات على عندهم كاب كله سنتاي سين له نرسو اب حطيات اب كحدات ينبر نسب دمان اب كحدات اب حطيات يوسد بمنتاي فليت انت بلنا بارنت كترف ريو حدا في نفسات ناي نفسات ممهر
إلس ألو ما هداف يتنقفوا كما قوصل زسا أطري هدافة يأمر مثالية وصورة نقرة كم زبين عندن بزنق مسكال نبهر جهنم إن غزفة زساقر نون هدف كم زبين عندن نوتهم 5500 عامات بنفس راسيحهم زنبرو زحدث زولويل هاد فيو كم زبهان هداسي نفسات زبل أبنت يركب ترجمو أيلوتنيو زبطو كلنا نتبك زنت أملاك نعم نقولو نسيو عندن زنتو أملاكيلو إذن نقولو أملاكيو عندن إذن نقولو أملاكيو كوينو انقدم عالم مثل آب انزهالو كبليو قدم عالم مسأب بحدنتو كله رأيو لعالم بمعيسر هاتيات انزي يتحقل عال سب بفد حاتيات تتحيزو خو قد رأيو بحيلة طببو عربي يتكيات أروي ديابلوس بزمصو قبري من تقصعر بإيا عمرو جيغاي لومو تكانيا حاتيات كيسرحة موتا عندم كوينو انقدم عالم مثل آب قدم عالم مسأب بحدنتو كله رأيو لعالم بمعيسر هاتيات انزي يتحقل عالم بفد حاتيات تتحيزو كم سقود رأيو بحيلة طببو عربي يتكيات أروي ديابلوس بتبوبو بزمصو قبري كم السعار فليتو بإيا عمرو جيغاي لومو تكانيا حاتيات كيسرحة موتا بحاتيات هزبية بس على موت كم زبن فجيلو يفوز تزمدس بحري سبن نقد سبن كدحن فتيو تجمر بمحيطنا دنج تحبيو لو كل حيث إلا بسمايات مايدرات انت زبن مقنعنا يرو انتو خونا قنا مصحف مستير مبر حادن بزوحن بعتين انستيتن كربان رحوغن ايفلني مو كم زبله كابتوم اب سماياوي بيتو زلو ملايك تصويرو اما يصنت انجل توسنه والبو زايمر من لهالو استعاريا مستير مساتو لقال ملاكني يا يمر الى تثبيتو لقال كم زبن انت اذا اسكم صنعت همس ميكائيل تلوكو كم زبن قدوس ميكائيل بامثال لك كانت كسب 5 سماي تقتلوا وديلو انتبلنا زبصحو سلازي فلطايو ولا اللي يتقاوم حال بأي عمرو صوروا سلطانون زقاوم اغاننت كيفلطو صوروم فليتوم تزخونو ጽንስ ሁሉ ሰብ መተጻብኡ ነይሮም አንድም ለለ ይቀውማ ክብልዩ ነቶም ኣብ ቅዳሴ ጸኒዖም ዝነብሩ መላእክት ከይፈልጡ ሰወሮም ካብኦም ተኸፊሎም ዘይፈለጡ ስለዘለው ስጋ ነፍስ ዘይማስን ስጋ ዘይማስን ነፍስ ተዋሃደ አንድም ዘይማስን ስጋ ዘይማስን መለኮት ተዋሃደ አንድም ዘይማስንን መለኮት ስጋ ተዋሃደ بقدامي يقبرو زي ما السن بدحراي يقبرو زي ما السن بلو لسقا مواتي رسيو زي ما السن نت مواتي سقا أدام زي موت قبرو زبار آيا سقا زمواتي أدام نت أباري مواتي أدام زلو زموت سقا زي موت قبرو عندم لسقا مواتي رسيو زي ما السن نت لواتي بحري أدام زي لوات قبرو زبار آيا سقام زمواتي أدام نتي أباري تلواتي أدام زلوات سقا زي لوات قبرو عرآيا زي ماسن زبوتو بعرآيا زي ماسن تنستا زي لوات بحري زلو ملوكوت بتزلوات بحري موتا نستوى لزمتو بيت المقدس كم عندم زي لوات بحري زلو ديابلوس بتزلوات بحري تسعره ونستوم العيان منابرتهم كم زبال وتزازت صدق بونجل متوى نزق نعت إزاز بونجل هذا دقيقة تفاقروا بيناتكم إلو عندن زعمنا وزهتم كيدهن زبلا سقاي وسات يدمي بو يوزع العالم إلو عندن صنو اسمعنا مأكو العالم إلو كم حيوان مراحي اتحيوان مراحي نتمقدر إيو بزئتو إبن نسدما سعيرو سعارو بلا زوئتو تصوعي قويتا انتبنا نا وينجل انتبنا نا بقويتا تصوعي زبصح زبن نقص نهيو تميرنا نتي أوينجل زلو تماهيرنا بوينجل صنعنا نمبر عندم زتميرنا نهيو بمنقص تيبين
ወንጀል ተማሂርና ኣብ መንግስተ ሰማያት ጸኒዕና ንንበር ወበውእቱ ወንጀል ማይሰረ ሰይጣን ተበትከ በዚ ወንጀል ባርነት ሰይጣን ተጠፍአ ታድገለከ ኃጢአትከ ታድገለች ኃጢአትች ሁር ሃይማኖትከ አህይወተከ እናበለ ከመ እሞት ህይወተ ምትካፈል ወእምነ ያእምሩ ልቡና ንንሳ ካብ ሞት ወፂና ህይወት ካብ ድንቁርና ወፂና ፍልጠት ክንረክብ በዚ ወንጀል ንዝኾነ ትእዛዝ ሃበ ዘውእቱሂ መልዓሌ አንድም ካብ ሞት ወፂና ህይወት ካብ ድንቁርና ወፂና ፍልጠት ዘረኸብና ውእቱሂ ከዊኖ ሰብአ ወልደ እግዚአብሔር አምላክ ዘተወልደ እምአዳም መዋቲ ካብ መዋቲ አዳም ዝተወልደ ወልደ እግዚአብሔር አምላክ ሰብ ስለ ዝኾነ እዩ በአምሳሉ ተሰዊጦ ነስአ ዘቀዳሚ ንግበር ሰብአ በአርአያነ ወበአምሳሊነ ዝበሎ ስጋ ተዋሂዱ ጥንተ አምላክነቱ ገንዘብ ገበረ ተውህቦ ለእግዚአብሔር ቃል በስብእናሁ ስም ዘበህላዊሁ ይሰመይ ከም ዝብል አንድም በአምሳለ አዳም ስጋ ተዋሂዱ ጥንተ አካል ገንዘብ ገበረ ህፃናት ብፅነስሎ አካል ንሱ ብዝፈልጦ እዩ ጣሚሃ ተስእለ በጥንተ አካል ዘይትዋሃት ቃል ምስለ ስጋ ከም ዝብል አንድም በአምሳለ ዲያብሎስ ስጋ ተዋሂዱ ጥንተ ጥሪቱ አዳም ገንዘብ ገበረ ጥንተ ጥሪቱ አዳም ገንዘብ ገበረ ዲያብሎስ ነቲ ጽልሙት ገጸይን ክፉእ ትርኢተይን ገሊፀ እንተኸይደ ክፈልጠኒ ኢሉ ብስጋ ከይሲ ተሰዊሩ ንአዳም ከም ዘስሓቶ ጎይታ ድማ ባህርየ መለኮተይ ገሊፀ እንተኸይደ ክፈልጠኒ ኢሉ ብስጋ ብእሲ ተሰዊሩ ንዲያብሎስ ሰዓሮ ወበከመ ኮነ እንከ ሰይጣን በጉህሉት ተሃብአ ውስተ ስጋ ከይሲ እስከ ተሰልጠ ወፀንአ ላዕለ ፍጥረትነ እምቀዳሚ ከማሁ ኮነ ድህነትነ እማይሰር በተሰወሮተ ቃል እግዚአብሔር በዘመድነ ከም ዝብል ለተወልዶ ተጸንሰ ብእስየ ሰብ ኮይኑ ንኽውለድ ተጸንሰ ከማይ ዕትሮ ከማይ መስኖ ኣትዩ ወፀ ዝብሉ መናፍቃን ስለ ዘለዉ አንድም ለተወልዶ ተጸንሰ ብእሲ ይብል ሰብ ኮይኑ ንኽውለድ ተጸንሰ ደም ዓጽሚ ኮንካ ምትራፍ ስለ ዘሎ ዘውእቱ አምላክ ዘበአማን ብእሲ ኢልዎ ነይሩ እሞ ብስልቲ ኸይዱ ሩቅ ብእሲ ከይብሎ ናይ ብእሲ ዝበልክዎ ናይ ባህሪ አምላክ እዩ ዘበነቢያት አቅደም ተአውቆ ናይ ባህሪ አምላክነቱ አቀዲሙ ብነቢያት ዝተነግረ በቀዳሚ ገብረ እግዚአብሔር ሰማየ ወምድረ አኮኑ አንተ ትቤ አመፈጠርካሃ ለምድር ከመታውፅኦ ለአዳም በስጋ መዋቲ ኢድየ ሳረረታ ለምድር ወየማኔ አጽናአቶ ለሰማይ ሰማይኒ መንበሬ ወምድርኒ መከደ እገሬ አየኑ ቤተ ተሃኑጽ ሊተ ወአየኑ ማይደር ለምዕራፌ አኮኑ እደወየ ገብራ ዘኩሎ ተባሂሉ ወበሐዋርያ ተሰብከ ናይ ባህሪ አምላክነቱ በሐዋርያት ዝተሰብከ አንሰ እምሄረክሙ ከመ ታምልክዎ ለእግዚአብሔር ዘገብረ ዓለመ ወምድረ ወኩሎ ዘውስቴቶሙ ከም ዝብል ወእመላእክት ተአኩተ ናይ ባህሪ አምላክነቱ አቀዲሙ በመላእክት ዝተመስገነ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ተባሂሉ ወእምሃበ ኩሉ ተሰብሐ ብኩሉ ዝተመስገነ አንድም ወእምአበ ኩሉ ይብል አቦ ሁሉ ብዙኾነ አዳም ዝተመስገነ አንድም ዘበነቢያት አቅደም ተአውቆ ስጋዊ አቀዲሙ በነቢያት ዝተነግረ ናሁ ድንግል ትጸንስ ወትወልድ ወልደ ወነገርነኒ ከመ ሕፃን ወከመ ስሩ በውስተ ምድር ጽንኢት ጽጌ አስተርአየ በውስተ ምድርነ ከም ዝብል ወበሐዋርያት ተሰብከ ናይ ወስጋዊው በሐዋርያት ዝተሰብከ ቃል ስጋ ኮነ ተባሂሉ ውስተ ኩሉ ምድር ወፅአ ነገሮም ወስከ አጽናፈ ዓለም በጽሐ ነቢቦሙ ከም ዝብል ወእመላእክት ተአኩተ ስጋዊው ብመላእክት ዝተመስገነ ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ ከም ዝብል ወእምሃበ ኩሉ ተሰብሐ ብኩሉ ዝተመስገነ ወእምአበ ኩሉ ይብል ንኩሉ ብዝፈጠረ አብ ዝተፈልጠ ዝተነግረ አንድም ወእምአብ ኩሎ ተሰብሐ ይብል ብጋህዲ ምፍራት ብጋህዲ ምግዛእ ካብ አቡኡ ገንዘብ ገበረ ነቲ ብሰብነቱ ዝሰርሖ ዘበለ ኩሉ
ተሰባህ ይብሎ ወእንበይና አቅመ ትስብእቲ ይትበሃል ከመውኡቱ ተሰባህ ከምዝብን አነቃቂሑ ንዘጀመረና አጀሚሩን ዘፈጸመና ንልዑለ ባህሪ ንእግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይኹኖ።